ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته سماجي تنظيم ضياء الامان فائونڊيشن پاران گهوٽڪي جي پٺتي پيل علائقن ۾ هن وقت تائين هڪ سئو واٽر پمپ ۽ ڏهه فلٽر پلانٽ لڳايا ويا آهن هن سلسلي ۾ ضياء الامان فائونڊيشن جي ڪنٽينري هيڊ محمد جعفر ماجد گهوٽڪي ۾ پنهنجي رضاڪارن سان گڏ ميڊيا جي نمائندن سان ڳالهيون ڪندي چيو ته اسان جو مشن غريب بي سهارا ماڻهن جي خدمت ڪرڻ آهي. هن چيو ته اسان جي ڪوشش آهي ته ضلعي گهوٽڪي جي ۽ ڀرپاسي جي واري علائقن ۾ رهواسين کي صاف سٿرو پيئڻ جو پاڻي ميسر ڪيون جڏهن ته اسان پنهنجي رضاڪار ساٿين کان علائقي جي سروي ڪئي آهي جيئن اسان رهواسين کي پيئڻ جو صاف پاڻي مهيا ڪري سگهون. هن چيو آهي ته ضياء امان فائونڊيشن مستقبل ۾ ضلعي گهوٽڪي جي ماڻهن جي خدمت جاري رکندي هتي کاڌ خوراڪ ۽ تعليم جو پروجيڪٽ کڻي اينداسين انهي موقعي تي زاهد علي شاهه بخاري، زاهد قاضي، محمد طيب، نويد، نور حسن ۽ ٻيا موجود هئا. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري web site www.awamiNewsHD.com.